Gwadar nindan las diwanani gapputran. Gwadra akbede zrumbishte çirdestiya sale pad yakbare pada şehid Lala Hamid Çoka nindan janak buttak. Yakbare pada social media ulas mardumani watmawati diwana gapputran sarhal ame nindan ke. E nindan ke hak ke mardum bema ya elap e baletara e samabit ke e sarhal sara gap kana gushe zana diwana ni allamiye bahre. یک نودربری بستارا لاس مردمانی دیوانا چیگا پتران بوگائیں اداماگا پیر کنگبا گوادر نندان کے مسترین صوبندی سرا گیشتر مردم امیگا پسر اتفاق کنن کے گوادرا یک دہکیا رند سیاست چا بیٹک او اسٹیٹ ایجنسیاں درت کگ دگ تیاب دب گلیو کوچگاں سر بتگ سیاسی سرحالانی سرا گپ پتران ایوک ٹیکدار سیاسی گلانی چیر دستے نودربر او یک مخصوص طبقہ یہ دستانہ ہے بلکہ لاس دریا ورد پوری آگیر ڈرائیور و زندہ مک تکاگوں سے عادی داروک گپ کنگائیں از رنبشتہ پد لاس مردم ہم سیاست دانانی وڑا کم و چالاک بتگا اوشی مسترین ثبوت بلدیاتی گچنکاریاں امہ سادگے مردمان داتک کے آیاں زارچہ دگریا گپ تک بٹ دگریا کے روار تک او اوٹ یا کنچے مردمیا داتک کے آیا وات ہم بلکہ پجا میں آرہ نندان کو از رنبشتے سومند کنوکا نتا یک مسترین دستے جذباتی ترانانی ہے لاس مردم اما گپن کے اشکنگ لوٹیت بلے چا ترسا کت نکنتے آوتی کتارسز واسطہ نندان کرواں امے ترانا گوش داراں امے سماکنند کے کسے واسط کے میں دلے گپن کنگائیں چشنائند کے درسے مردم سادگو نزانت کاراں بلے کولے یک دریا وردیے گا کہ اگا ڈاکٹر مالک آروک ہم امایند او کدو سے ہم گڑام پا زور سراموشگا ڈاکٹر مالک عراب نین امے وڑائی لاس مردمانی دیوانا اے ہم گپ بیت کے اے نندان کو اتران درست اسکرپٹڈاں پرمائک بتگاں ایشانی رضا رستگ وغیرہ وغیرہ گڑائی دیوانن تا اے گپ ہم بیت کے زانا دومی نیمگے مردم کئیان تو کیا ارتگاں ضیاء الحق بگردا مشرف مسلم لیگ کاپا او قدوس بیزنجوے انڈیگیں سیٹ اپا اے کھیا جوڑ کتگ او کئی مردما کھیا ارتگاں نندان کے سومن کنوکا نتا دومی مسترین دست نندان کے علاپہ سوشل میڈیا یا کھرائی مردمانی پوسٹاں چش کے داشتگی نودربر گلہ نتا جنڈا جنگ وتی پارٹی سوشل میڈیا پوسٹ و اسمبلی تقریرانی شیئر کنگ بوٹا نی صاف کنگ و دے میں پارٹی گپانی سرا سبکی کنگے ٹریننگ دے گا عبید دیگا ورنہ نہ کتابیں وانگے سکین دے بیت نہ ایشانی تا لیڈرشپ کوالٹی سرا کار کنگ بیت پمش کا ایشانی پوسٹ و سوشل میڈیا ایکٹیویٹیز ہم نندان کو زرمبش تے سومند کنگا یک مزن دستے ماں چیا کے چندے ورنانی سبکی دیگا صدا ورنانی زد جوڑ بیت یک اکسے ایڈٹ کنگ و شنگ کنگ بیت کے نندان کا ایوک یک مرد ونشتگ دیگا درزنے ورنہ امے زہرہ رو تو چاریت کے سی و چل مردم ایوک درنا انتظامیہ ہیں اگا کس ہم مبیت ای وطموتا بنندان ہم یکی و نبی مردم لس دیوانا نی گپ پترانا یک علمی بحث جماعت اسلامی ہیں بلدیاتی گچنکاریاں پا جماعت اسلامی کریڈٹ زورک جماعت اسلامی گواناگتا گوادر آل پارٹیزا دراگ زرمبشت پشتا دیما وتا ظاہر کنگ او آس زالبولانی یک مزنے روان کیا پد چیرکائی گوادر تہ جماعت اسلامی وومن ونگ تہ زالبولانی اوار کنگ و تنظیم سازی کنگ سوتانی ریکارڈ کنگ اوگام و سوشل میڈیا گوادر ڈن در قوم مردمانی سوشل میڈیا زرمبشتے ادا گیش انچو حمایت کنگ کہ گوشے زانا جماعت اسلامیہ یک آسیں سوشل میڈیا ٹیمیں داشتگ اس سببند کے لاس مردمانی ترانانی ردا مردم چاہی درساں ایچ بے سود نیا زرمبشت بابتا لاس مردمانی دیوانا ایگا ہم اللمبت کے حق دو تحریک سرا تنقید کنو کا اسٹیج سرا واٹس اپ و فیس بک کی سرمچار پرچہ گشک بیت فیس بک کی مجاہد پرچہ اننا او نندان کا نشتگی مردمانی کے اردن نام گرگ بیت گناہاں مجاہدین گشک بیت پیشاں سرمچار پرچہ اننا شہید لالا حمید چوک کے نام برے درنا چوک و برے وائی موڑ چیا اے نام تا چی ماں کے زبانہ میت او مستریں گپ کے لاس مردم انگا تیرانا آئشند کے جینا ہوگا مرنا ہوگا درنا ہوگا وہ سمجھا قید بلے نعرہ تکبیر پا کیا جنک بے گئن پا امائن یاترا کیا بلوچ کشگا پیسر کارچ تیز کنگے وادا وات ہمیں نعرہ جنا او مستریں گپ لاس دیوانن تا کنگ بیت آئشند کے انچو نوکیں کونسلر نوکیں ورنا وار کپتگا بلے انگت چو میر و سردارانی وڑا آخری تران قائدے گئیں قائد ارچی گوشی تما لفظ اول و آخرن او اگا لفظ اردل عزیز پکر گوادر و پلان پلانی پا چاپلوس کیا کارمرز بتگا گوڑا قائد ہم بہ گئن او کسے اگا تنقید کند آہانی ذکر اسٹیج سر چیا کنگ بیت زانائی زرمبش شریعت بارگیں رائند کے کسی شی سر گپ کت مکا
کھول بابا مریہ یا گلگداریہ بلوچ شوانگ و شہری مردم نی اے قہرن دارا آمودہ سرکتگاں کہ وتی راشونیہ وات کت کنا نی بلوچ نام سرا پوسٹری زورگ و درملکی دگی سرا سال اکبرے یک عکس دیگ یا باطل سائیگاں نعرہ بلوچ جیے بلوچ ہوگام جنگ یا اسمبلیاں نندگ اوتی واجہاں اے پیش دارگ کہ منع نہ دے گوں گڑا من ہم ناراض بلوچیاں ای بلوچ سرا ہچ اثر نہ کنن و نانگ کے لانگ ٹرم و شارٹ ٹرم بلوچہ رد دیگ بند او بلوچ ٹیکدار و لاپ شوازکار برے ایدیما و برے آدیما اللم با بلے لس دیوانہ نی بحث وت ظاہری کنن کہ بلوچانی تا چی گپ پتران بو گئے